ئالداش دېگەن نەرسە كاللىمىزدىن چىقىرىۋەتتى. مۇشۇ توغرىسىدا بىزنىڭ دىنىمىز قانداق قارايدۇ؟ بىز ئۆزىمىزنى ئۇيغۇر دېسەك، ئۆزىمىز مۇشۇنداق دوپپىمىزنى كىيسەك، بىزنىڭ مىللىتىمىز، بىزنىڭ دىنىمىز مۇشۇنىڭ قانداق كۆز قاراش قانداق؟ مۇشۇ توغرىسىدا ئۆتكەن شۇنداق ياخشى مەسىلە بولغانتى. ئەگەر خاپا بولمىسا، شۇ ئېغىر بولمىسا، مەھمۇد يۈسۈپ شۇنى بىر يەنە قايتىلاپ، ھەممىمىز بىر ھۇزۇرغا سۇنغان بولسىڭىز. ئۇ سوئالىڭىز ياخشى بولدى، ئۆتكەن ۋاقىتتا جاۋاب بەردىم ئەينى. بۇ ئاللا تائالا، «إنا جعلناكم شعوبا وقبائل لتعارفوا» دەيدۇ. بىز سىلەرنى ھەر خىل مىللەت، ھەر خىل قەۋم، ھەر خىل ئىرق قىلىپ ياراتتۇق، بىرسى بىرسىنىڭ بىلەن تونۇشۇشۇڭلار ئۈچۈن دەيدۇ. بۇ دېگەن گەپ ناھايىتى زور، بۈيۈك ئايەت بۇ. سىلەرنى بىز مۇشۇنداق ھەر خىل ياراتتۇق، بىرسى بىرسىنىڭ پەزىلىتىنى، بىرسى بىرسىنىڭ ئارتۇقچىلىقىنى، بىرسى بىرسىنىڭ ياخشىلىق تەرىپىنى ئۆگىنىسىلەر دەيدۇ. بۇ ئەڭ كۇپايىسى مۇشۇ ئەرىپاتتا، ئەرىپات پۈتۈن دۇنيانىڭ ھاجىلىرى كېلىپ، ئوپپاق كىيىمدىكى باراۋەر ئايداق قىلغان ۋاقتىدا كۇپايىسىنى تاپىدۇ بۇ دە. شۇنداق ياراتتۇق، سىلەر ئاللانىڭ ئالدىدا مۇشۇنداق باراۋەر دەيدۇ. دېمەك، ئاللا تائالانىڭ ئالدىدا ئەرەب، ئۇيغۇر، قازاق، تۈرك ئەمەس، ھەممىسى ئوخشاش بەندە. پەقەت تەقۋا بولغىنى، ئاللا تائالاغا تەقۋا بولغىنى، ئاللا تائالانىڭ يولىدا توغرا ماڭغىنى شۇغىنا ھۆرمەتلىك ئەمدى. «إن أكرمكم عند الله أتقاكم»، بىزنىڭ پىرىنسىپىمىز شۇ. ئاللا تائالا دەيدۇ، سىلەرنىڭ ئەڭ ھۆرمەتلىكىڭلار، سىلەرنىڭ ئەڭ تەقۋا بولغىنىڭلار. تەقۋالىق دېگەن نېمە دېسە، ئۆزىنىڭ مەجبۇرىيىتىنى ئادا قىلىش، ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى ئادا قىلىش، ئاللا تائالاغا قىلىشقا تېگىشلىكنى قىلىش، ئائىلىسىگە، جامائىتىگە، خەلقىگە، دۆلىتىگە، مىللىتىگە، دىنىغا قىلىشقا تېگىشلىكلەرنى قىلىش دېگەن مۇشۇ تەقۋالىق مۇشۇ. ئەمدى «التقوى هاهنا» دېگەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەقۋالىق قەلبتە بولىدۇ، ئۇنىڭ ئىپادىسى ئەمەلىيەتتە كۆرۈلىدۇ دېگەن. ئەمەلىيەتتە بىر مىللەتنىڭكى ئۆزىنىڭ مىللىي ئۆرپ-ئادىتىنى چىڭ تۇتۇپ، ئۆزىنىڭ دىنىنى چىڭ تۇتۇپ، ئاۋۋال مەن ئۆزۈمنى يۈكسەلتىمەن، ئۇنىڭدىن كېيىن باشقىلارغا ياردەم قىلىمەن دېگىنى دىننىڭ تەلىپى بۇ. ئەمما بىزدە شۇنداق بىر قېرىنداشلار باركى، ئۆزۈڭنىڭ ئۆيىگە ئوت كەتكەن بولسا، ئۆزۈڭنىڭ ئۆيۈڭدىكى ئوت كۆيۈپ تۇرسۇن، قوشنامنىڭ ئىشىكى مايماق كېتىپتۇ، قوشنامنىڭ ئۆيىنىڭ ئىشىكىنى ئوڭشاپ بېرىمەن دەپ كېتىدىغان قېرىنداشلار بار. بۇنى قانداق ئەقىل قوبۇل قىلىدۇ بۇنى؟ ئۆزۈڭنىڭ ئوتىنى ئۆچە. سەن مىللەتنىڭ بېشىدا ناھايىتى جىق خاپىلىقلار بار، ناھايىتى جىق دەردىڭ بار، ناھايىتى جىق نېمىلەر بار، ئارزۇ ئارمانلىرىڭ بار، سېنىڭكى تولۇقلاشقا تېگىشلىك نۇرغۇن ئىش بار. ئۈستۈڭدە نۇرغۇن مەسئۇلىيەت بار، ۋەتەنگە قارشى، مىللىتىڭگە قارشى. ئانداق بولغاندىن مۇشۇ بىز نېمە، كىم ئۈچۈن قىلىمىز؟ مۇشۇ ئۇيغۇر خەلقى ھەممىسى مۇسۇلمان، ھەممىسى مۇسۇلمان خەلق. مۇشۇ مۇسۇلمان ئۇيغۇر خەلقى ئۈچۈن قىلساق، ئۆزىمىزنىڭ مىللىتى ئۈچۈن قىلساق، بىز ئىسلام مىللىتى ئۈچۈن قىلغان بولىمىز. مەسىلەن، تروس دەيدىغان، بىز توشۇن دەپ قويدۇق، جىق ئاغامچىلارنى بىرلەشتۈرۈپ، ئاشۇ ماشىنىلارنى سۆرەيدىغان تروس بولىدىغان كۈچلۈك شۇنداقلا. ئاشۇ نەرسە ھەممە ئاغامچى ئۆزىنىڭ يېشىلىشىدە كۈچلۈك، كۈچلۈك، بۇلار بىر قانچە كۈچلۈك بىرلەشكەندىن ئاۋۇ كۈچ بولىدۇ. ئەمما سەن دەل ئۆزۈڭ بىر ئاغامچى بولۇپ يېشىلمەي تۇرۇپ، مەن تروس بولۇپ تۇرسام قانداق قىلالايسەن؟ ئۈممەتچىلىك دېگەن ئاشۇنداق گەپ. بۇ ئۈممەتچىلىك دېگەننى يامان نىيەتلىك كىشىلەر بەك قوللىنىۋاتىدۇ بۇنى. يامان نىيەتلىك كىشىلەر قوللىنىۋاتىدۇ بۇ گەپنى. نېمىشقا دېسە، ھەممە مىللەتنى سەن ئۆزۈڭنىڭكى ئۆزۈڭنىڭ خەلقىنى دېمىگىن، ئۆزۈڭنى دېمىگىن، ئوتتۇرىسىدا بىرسىنى دېگىن دېگەن ئوتتۇرىسىدا ھېچكىم يوق، ئوتتۇرىلىقتا ھېچكىم يوق. ھەممە ئادەمنىڭ ئۆزىنىڭ مەنسۇپ بولغان نېمىسى بار بۇ. ئۇيغۇرنىڭ مەنسۇپ بولغان ئۆزىنىڭكى مىللىتى بار، باشقا ئۆزىنىڭ مەنسۇپ بولغان نەرسىسى بار. ئۇنى تاشلىغىن، ئوتتۇرىغا چىقسۇن دەپ، بۇنىڭ يامان نىيەتلىك كىشىلەرنىڭكى ئۈممەتچىلىك دېگەننى مۇنداق تەتۈر چۈشەنگەن، تەتۈر تەشۋىقات بار بۇنىڭ. بىزنىڭ قېرىنداشلىرىمىز چۈشەنمەيدۇ. ئۆتكەندە مەن مۇشۇ نېمىنى ماختاپ، بىزنىڭ مۇشۇ نېمىدىكى، موڭغۇلىيەدىكى ئۆتەكەن دېگەن يەر، ئۆتەكەن دېگەن يەر ئۇيغۇرلارنىڭكى 750-يىلدىن 840-يىلغىچە بولغان 90 يىل دۆلەت قۇرغان يېرىدە بۇ. ئاشۇ ئۆتەكەن دېگەندىن كېيىن ئاۋۇ نېمىنىڭكى ئەرتۇغرۇلنىڭ دادىسى سۇلايمان شاھ ئاشۇ يەردە چىققان. مەسىلەن، فىلىمدە دەيدۇ، سۇلايمان شاھ، مەن ئۆتەكەننى سېغىندىم دەيدۇ. ئەمدى ئۆتەكەن دېگەن نەكەن دېسە، ئاشۇ ئۇيغۇرلار بار يەر. دېمەك، 300 يىلدىن كېيىن ئاۋۇ سۇلايمان شاھ چىققىلى، ئۇيغۇر ياشىغان يەر ئاۋۇ. ئانداق بولغاندا تۈركلەر بۇنى چۈشەنمەي، تۈركمەن دەۋاتىدۇ ئۇنى، تۈركمەن دەيدۇ. تۈركمەن دېگەننى چۈشەنمەيدۇ ئەمدى تۈركلەر. ئاشۇ يەردىكى ئەسلى ئۇيغۇرلا بولۇشى كېرەك دەپ، مۇنداق دېسەم، بىر قېرىندىشىمىزنىڭ نېمىسىگە تەگدى بولغان، شۇڭا نېمە قىلىپ، ئىسلامدا بۇنداق مىللەتچىلىك بارمۇ دېدى. مىللەتچىلىك بار ئىسلامدا. نېمىشقا يوق مىللەتچىلىك؟ ئىسلامدا مىللەتچىلىك بار. قانداق مىللەتچىلىك بار دېسە، ھەر مىللەت ئۆزۈڭنى قەدىرلەيسەن. ئۆزۈڭنىڭكىنى ئۆزۈڭنى چىڭ تۇتىسەن. بىرىنچى ئۆزۈڭگە ياردەم قىلىسەن. بىرىنچى ئۆزۈڭگە. باشقىلارنى قاپقاپ. ئۆزۈڭ كۈچلۈك بولغاندىن كېيىن، ئۆزۈڭ ئاچ قاپقاپ. ئەمەلىيەتتە شۇنداققۇ. بىز بالىلىرىمىزنى تويغۇزۇپ قىلىپ، ئېشىپ قالغاندا قوشنا يەنە قوشنىمىزغا بەرمەيمىزمۇ؟ بالىلىرىمىزنى ئاچ قويۇپ، قوشنىمىزغا بىر نەرسە بېرىدىغان بىر كىم بارمۇ بۇ يەردە؟ بالىلىرىمىزنى ئاچ قويۇپ، قوشنىنى تويغۇزايلىمۇ؟ ئاۋۋال ئۆزىمىز بالىلىرىنى تويغۇزىمىز، قوشنىنى تويغۇزىمىز. شۇڭا مانا كېلىپ كەتكەن مۇنداق مەنتىق توغرا ئىشنى ئەتىۋېرىۋېتىدىغانلار بارچە، سەن ئۆزۈڭنى تاشلىغىن، ئوتتۇرىغا چىققىن دەيدۇ. ئۆزۈڭنى تاشلاپ ئوتتۇرىغا چىقساڭ، سەن نەگە چىقىسەن دە؟ شۇڭا ئىسلامدا مىللەتچىلىك، يەنى ئۆزۈڭنىڭ مىللىتىنى، ھەر بىر مىللەت ئۆزىنى قەدىرلىسە، ئۆزىنىڭكى نەرسىگە ئىگە چىقىپ، ئۆزىنى تەرەققىي قىلدۇرۇپ، ئۆزىنى كۈچلەندۈرۈپ، ئۆزىگە ياردەم قىلىپ، ئانداق قىلىشنى ئىسلام قوللايدۇ. ئەمما ئىسلامنىڭ قوللىمايدىغان يېرى، مەن دېگەن مۇنداق ئۇلۇغ مىللەت، مەن دېگەن پالانىنىڭ ئەۋلادى ياكى مۇنداق ئۇلۇغ مىللەت، باشقا تۆۋەن مىللەت دېيىش ما خاتا. مەيلى قازاق بولسۇن، ئۇيغۇر بولسۇن، تۈرك بولسۇن، ئەرەب بولسۇن، مەن، بىز دېگەن ئۇلۇغ مىللەت، ماۋۇ تۆۋەن مىللەت. يا مۇنداق دېيىش مانىڭ ئۆزى خاتا. ئەمما باشقىلارنى سۆكمەي، باشقىلارنى چۈشۈرمەي تۇرۇپ، ئۆزۈڭنى قانچىلىك ئاسمانغا كۆتەرسەڭ، ئۇنىڭ چېكى يوق. ئۆزۈڭنى قانچىلىك ئاسمانغا كۆتەر، چېكى يوق. چۈنكى ئۇنىڭ زىيىنى يوقكەن. ئەمما باشقىلارنى چۈشۈرۈش ۋەزىيىتى قىلساڭ، بۇ خاتا. ئەدەپ-ئەخلاققا زىت كېلىدۇ-دە. شۇڭا بىز توغرا چۈشىنىشىمىز كېرەك. ئۆزىمىزنىڭ مىللىتىنى، ئۆزىمىزنىڭ تىلىنى، ئۆزىمىزنىڭكى ۋەتىنىنى، ئۆزىمىزنىڭ ئۆرپ-ئادىتىنى سۆيۈشىمىز كېرەك. بۇنى بىز سۆيمىسەك، بالىلىرىمىزغا سۆيدۈرمىسەك، بالىلىرىمىز قانداق بۇ ۋەتەنپەرۋەر بولالايدۇ؟ مەسىلەن، مۇشۇ يەردە ۋەتەندە تۇغۇلۇپ چىققان كىشىلەر بولۇشى مۇمكىن. ۋەتەننىڭ تۇپرىقىنى يېگەن، ۋەتەننىڭ تۇپرىقىدا يالاڭاياق يۈرگەن، ۋەتەننىڭ ئىسسىق سوغۇقىنى كۆرگەن بۇنداق كىشىلەرنىڭ قەلبىدە، مەن كىچىك ۋاقىتتا چىققان بولسىمۇ، ۋەتەننىڭ بىر ئوت بار-دە، ۋەتەنگە بولغان بىر ئوت بار. ئەمما چەت ئەلدە تۇغۇلغان بالىلىرىمىزدا ئۇ ئوت يوق. چۈنكى ئۇ كوچىلاردا يۈرمىدى، ئۇ تۇپراق يەرگە دەسسىمىدى، ئىسسىق سوغۇقىنى كۆرمىدى. ئەمدى بۇنى قانداق قىلىشىمىز كېرەك دېسە، مۇشۇ بىزنىڭ مۇشۇ قەھرىمانلىرىمىز، مەسىلەن، ئابدۇقادىر داموللام، ئابدۇرېھىم مەخسۇم دادىمىز، ھاۋۇ نېمە، ئەخمەتجان قاسىمى دەيمىز، ئۇنىڭدىن شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى بولغان كىشى، ئېتىنى ئۇنتۇپ قالدىم. ئىلھام تۆرە. شۇنىڭغا ئوخشاش تارىختىكىلەر، مەسىلەن، يۈسۈپ خاس ھاجىپ، قۇتادغۇ بىلىك، مەسىلەن، يۈسۈپ خاس ھاجىپ، مەھمۇد قەشقەرى. ئاشۇلارنىڭ تارىخلىرىنى بالىلارغا ئانداق دەپ بېرىپ، ياشلارنىڭ ئەسلىنى كۆرسىتىپ، ئانداق كىتابنى ئوقۇپ قىلغاندىن كېيىن، بىز 50% بولسىمۇ بۇ مۇھەببەتنى كىرگۈزەلەيمىز-دە. بىز ھېچنېمىنى بېرەلمىسەك، بۇ بالىلارغا ھېچنېمىنى بەرمىسەك، بۇ بالىنىڭ كۆڭلىدە ۋەتەنگە قارىتا ھېچقانداق ھېس تۇيغۇ بولمايدۇ. كېيىن ۋەتەنگە بېرىپ كېلەي دېسىمۇ، سىز بېرىپ كېلىڭ، ئولتۇراقلاشتۇراي دەيدۇ. مۇھەببەت بولمىغان. شۇڭا ۋەتەننى سۆيدۈرۈش، مىللىتىڭنى سۆيدۈرۈش ۋە ئۆرپ-ئادىتىڭنى سۆيدۈرۈش ھېچقانداق خاتا ئەمەس. ئىسلامغا زىت ئەمەس. ئىسلامغا زىت ئەمەس. ئاۋۋال ئۆزۈڭنى دە، كېيىن باشقىلارغا دە. پەيغەمبىرىمىز بۇنىڭ دەلىلى ئىستەمسە، دەلىل ئىستەڭ مەن دەپ بېرەي. پەيغەمبىرىمىز دەسلەپتە ۋەھىي كەلگەندە، «وأنذر عشيرتك الأقربين» دەيدۇ. سەن ئاۋۋال ئەڭ يېقىن تۇغقانلىرىڭنى دىنغا دەۋەت قىلغىن دەيدۇ. ئاۋۋال ئەڭ يېقىن تۇغقانلىرىڭنى دەۋەت قىلغىن. دەۋەت قىلدى. ئايالى، ئەڭ ۋاپادار ئايالى، تاغىسىنىڭ ئوغلى، ئۆزىنىڭ دوستى، ئۆزىنىڭ خىزمەتچىسى، تۆت كىشى ئىمان ئېيتتى دەسلەپتە. ئۇنىڭدىن ئەڭ ياخشى ئىشقا بۇيرۇشتا نېمە دەيدۇ؟ نېمە دەيدۇ؟ «وأمر أهلك بالصلاة واصطبر عليها» دەيدۇ. سەن ئائىلەڭدىكىلەرنى ناماز بۇيرۇغىن، سەن كۈچلۈك بول. يەنى ئائىلەڭدىن باشلىغىن، ئائىلەڭدىن. ھەممە ئىشنى پۈتۈن ياخشى. يەنە بىر ھەدىس بار، سەدىقە توغرىسىدا، سەن ئائىلەڭدىن باشلىغىن دەيدۇ. ئائىلەڭ، ئۇنىڭ تۇغقىنىڭ، ئۇنىڭ تۇغقىنىڭ. ھەتتا سەدىقىنى يات ئادەمگە بەرسە بىر ساۋاب بولسا، ئۆزۈڭنىڭ تۇغقىنىغا بەرسە، ھەم سەدىقىنىڭ، ھەم سىلە رەھىمنىڭ ساۋابى بولىدۇ. مۇشۇنىڭ ھەممىسى بىزگە ئۆزۈڭنىڭكىنى چىڭ تۇت. بىرىنچى ئۆزۈڭنى تۇت، ئۇنىڭدىن كېيىن باشقىسىنى قىل دېگەنلا بولىدۇ. مەسىلەن، ئۆزۈڭنىڭ بالىسى سۇدا ئېقىپ كېتىۋاتسا، سۇدا ئېقىپ كېتىۋاتسا، باشقىنىڭ بالىسى سۇغا كىرگەن ۋاقىتتا ئېقىپ كەتمىسۇن، يەنە مانا قۇتقۇزۇۋالاي دەپ يۈگۈرەمسەن ياكى ئۆزۈڭنىڭ بالىسىنى سۇدىن قۇتقۇزامسەن؟ ئۆزۈڭنىڭكىنى قىلىش كېرەكتە. بىز تەتۈر تەشۋىقاتلارغا ئىشەنمەسلىكىمىز كېرەك. تەتۈر تەشۋىقاتلارغا ئىشەنمەي، دەسلەپ ئۆزىمىزنىڭكىنى قىلىش كېرەك. ئەمما ئىسلامغا زىت كېلىدىغان ئىشلارنى قىلماسلىق كېرەك. دېگىنىمىزگە ئوخشاش، ھېلىقى بىز دېگەن مۇنداق مىللەت، بىز دېگەن مۇنداق ئۇلۇغ، ئا مىللەت مۇنداق. ھەر قانداق مىللەتنىڭ ئىچىدە ياخشىسى بولىدۇ، يامىنى بولىدۇ. ھەر قانداق مىللەتنىڭ، مۇتلەق بىر مىللەتنى ياخشى، بىر مىللەتنى ئەسكى دېگىلى بولمايدۇ. ئەمما ئۆزۈڭنى ھەقىقەتەن بىز ياخشى مىللەت، ئەڭ تەرەققىي قىلغان مىللەت، بىرىنچى بولۇپ تارىختا يەر، ھېلىقى ماكانلاشقان، شەھەرلەشكەن مىللەت، ئاندىن بىرىنچى بولۇپ ئاشۇ ئىسلام دۆلىتىنى قۇرۇپ، ئىسلامنى تەتبىق قىلغان سۇتۇق بۇغراخاننىڭ دەۋرىدە تۈركىي خەلقلەرنىڭ ئىچىدە بىرىنچى ئىسلامنى تەتبىق قىلغان، ھېلىقى ئىسلام دۆلىتى قۇرۇپ، ئىسلام قانۇنىنى يۈرگۈزگەن مىللەت دەپ پەخىرلەنسەك، يالغان ئەمەس، تارىختا بار، راست بۇ. ئۇنداق پەخىرلەنسەك بولىدۇ. پەخىرلىنىش، قانچە پەخىرلىنىش ھەققىمىز بار. ئەمما باشقىلارنى سۆكۈش ھەققىمىز يوق. رەھمەت.